सिद्र लीना या रुली बन कुल्लदा for حبيب الله ਦਾ ਮਨ ਵਿੱਚ ਚੁਪਾ الله إسمع للعلوم نسألك

أستغفر الله ربي من كل ذنب وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين ربي إني مسني الضر وأنت أرحم الراحمين وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير ربي اني مغلوب فانتصر راتري باروتا دوش منت. نزل رحمة الشموية سان مبارك سان اي مهورت الله الله رحمة احبان خورت تخي حل من سائل هل من مستغفرين الله ربكو تكي سائل امر আমি তোমরা সওয়ারে ফুরন করুমাস্লাহ আল্লাহ দয়া করি এই মুহূর্তে আমরা রে হাজির রেখই আমরা কাথোর মনে আল্লাহ হাজির মনে করি আবার কালাম ফরি আল্লাহর কাছে ফানা চাই এবং আজকের মাহফিল উয়াল থেকে আখের পর্যন্ত যা কিছু হইসেগুলো আমি যত ত্রুটি বিচ্যুতি হয়েছে আমরা মাফ চাই এবং দোয়া করি এই মাহফিল আল্লাহ কবুল করো কাহো আমিন এই মসজিদ যত জরুরিয়াত আল্লাহ তান কুদরত থেকে ফুরা করি দো কাহো আমিন এবং গাগাই বছর ও যেন এই মাহফিল যত প্রয়োজন আছে আল্লাহ গাইবে খাজানা থেকে ফুরা করি দিবা আমরা দোয়া করবো যদি আল্লাহর দরবারও কবুল হয় এখানে মাইকও চিল্লাইয়া পয়সা লওয়া লাগতো না দিলর মালিক আল্লাহ ডালিয়া দিবা দেবান্দা তুমি যাও না গরু একটা দেও ঠিক না ঠিক এর লাগে আমরা আল্লাহর কাছে চাইবো الله يامر التوفيق ده استغفر الله إمنا. ان الله غفور رحيم استغفر الله ربي من كل ذنب واتوب اليه ولا حول ولا قوه الا بالله العلي العظيم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم آمين الحمد لله رب العالمين حمدا يعافي النعم ويكافي مزيدا اللهم صل على سيدنا مولانا محمد ما اختلف الملوان وتعاقب الاسرار وكر الجديدان واستقبل الفرقضان بلغ روحه وارواه اهل بيته منا التحيه والسلام بارك وسلم عليه تسليما كثيرا كثيرا يا اول الاولين يا اخر الاخرين يا ذا القوه المتين يا راحم المساكين نسالك يا الله مساله المسكين يا دائم العز والبقاء يا ذا الجلال والجود والعطاء يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما يريد يا الله يا نور يا حق يا مبين يا الله يا رحمن يا رحيم بحق اياك نعبد واياك نستعين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تدع لنا ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا دينا الا قضيته ولا عدوا الا دمرته وغازلته ولا مريضا إلا شفيته وعافيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها يا رب العالمين يا أرحم الراحمين اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم